أعمل مؤلف يعبر عن التراث الإماراتي، الإيقاعات الإماراتية والجمل الموسيقية الإماراتية من تأليفي، مطعمة ببعض الجمل التراثية الأصيلة المعروفة القديمة من فترة الخمسينيات والستينيات، بحيث أن المؤلف هذا ممكن أن يعزف من قبل فرقة أوركسترالية عالمية. توزع العمل بطريقة الدكتور فتح الله أحمد، طبعا أستاذ كبير ومن أهم الأساتذة في مجال الكتابة الأوركسترالية، كتب المؤلف بطريقة أوركسترالية، بحيث أنه عطى الفرقة كل فرصها في العزف وإمكانياتهم وضحها، ونفس الوقت أعطاني أنا مجال أني أنا أعزف معهم جنبا بجنب من غير ما يصير أي كونفليكت مع الأسلوبين. يعني المادة اللي راح تؤدى عبارة عن تراث إماراتي، فن إماراتي، إحساس إماراتي. وطبعا المؤلف عبارة عن 3 مقطوعات استوحيته أنا من قالب الكونشيرتو. الكونشيرتو يتكون من 3 مقطوعات آلة وفي حوار مع فول هارموني أوركسترا. وعملت المؤلف عبارة عن 3 مقاطع. المقطع الأول يتحدث عن فترة السبعينيات والثمانينيات والتحديات اللي عاشوها القياديين والشعب الإماراتي في البدايات. اللوحة الثانية عبارة عن لوحة رثائية، صراحة يعني هي فيها نوع من الحزن، فيها نوع من الشجن، لأن أنا خصيت هذه اللوحة رثاء لوالدي المغفور له بإذن الله الشيخ زايد طيب الله ثراه. واللوحة الثالثة عبارة عن لوحة إيقاعية سريعة تعبر عن الإنجازات والأتشيفمنت والنجاحات المتتالية. مثل ما قال كونفوتشيوس الفيلسوف الصيني، يقول أنه إذا أردت أن تتعرف على بلد ما فاسمع موسيقى. فإذا الموسيقى لها دور كبير في التطور، وترتقي الموسيقى عندما يكون البلد في رخاء. في شباب حلوين بيحاولوا بيعملوا انسامبل ميوزك، أي فرقة موسيقية أو أوركسترا، فلهم طموح كبير. مثل ما يعني موجود أنه الأخ فيصل الساري هو سوليست عود، بس أيضا بيدرس صوت، بيدرس ثقافة موسيقية بشكل عام، وبيدرس عندي علوم موسيقية. له طموح كثير حلوة، طموح أنه ممكن أنه تعمل حركة في البلد، حركة موسيقية. فتعاوننا على كذا عمل، فآخر شيء أنه هذا موجود اللي بدنا نقدمها إن شاء الله في أبو ظبي، أنه تكون إلى فاريشنات لآلة العود مع الأوركسترا. من ضمن الحوار الثقافي الإماراتي الفرنسي، تقدم هيئة أبو ظبي للسياحة والثقافة بالتعاون مع جهات حكومية فرنسية هذا الحفل الموسيقي بعنوان تعابير عالمية مستوحى من متحف اللوفر أبو ظبي، يوم الأربعاء إن شاء الله بإذن الله 16 مارس في منارة السعديات. وموقع البناء نفسه للمتحف بيكون خلفية الحفل إن شاء الله. لحجز التذاكر زوروا موقع ticketmaster.ae، وللمزيد من المعلومات زوروا موقعنا louvreabudabi.ae. تابعونا على فيسبوك، انستغرام وتويتر لآخر الأخبار وبالاسم اللوفر أبو ظبي. C'est un programme qui a été conçu en partenariat entre l'État français et les autorités d'Abu Dhabi, en l'occurrence l'autorité pour la culture et le tourisme. Alors là, c'est une illustration des relations très longues et très riches entre la France et ce pays. L'orchestre qui vient jouer ici va
réalisé un concert exceptionnel avec des artistes invités qui sont parmi les plus grands aujourd'hui. Le chef d'orchestre, Christoph Eschenbach, qui a été, il fut un temps, directeur de l'Orchestre de Paris, et le soliste français Gauthier Capuçon, qui est un des plus grands violoncellistes aujourd'hui. Et il y aura aussi Faisal Al-Sari, joueur de oud et compositeur émirien, puisque nous avons là un concert franco-émirien. Voilà, donc je pense qu'on ne peut que se réjouir de ce projet, souhaiter que le public soit très nombreux le 16 mars près du site du Louvre à Abu Dhabi. Ce sera la première fois qu'un événement se déroule aussi proche du futur musée. My name is Lilia Timchishin. I'm 22 years old and I play viola and I study in Munich in Germany. I have done 2 tours previously with the orchestra, the Easter and summer tours last year. I think because there are so many young people in the orchestra, there's a certain energy that we all play with that I think maybe a few older orchestras lack somehow, because everyone is so motivated because we don't play very often together. We only get together 2 times a year. I think it's amazing. I've never been in a place like Abu Dhabi before. It's incredible to think that 100 years ago there was nothing here and it's built up so much since then. Je m'appelle Thomas Descamps, je viens de France. Je joue du violon au Conservatoire supérieur national de musique. Le GMJO, c'est un orchestre de jeunes. C'est pas un orchestre dans lequel on reste très longtemps. On vient faire des projets 2 fois par an maximum jusqu'à 26 ans. C'est la première fois que je viens à Abu Dhabi. J'étais bien sûr très excité de découvrir une nouvelle culture qu'on ne connaît pas du tout. En plus pour moi c'était une première de sortir de l'Europe, donc c'était particulier. C'est aussi une des raisons qui m'a poussé à encore refaire le GMJO.